بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، مرچی ویڈیو پدا بلوچی ایں۔ مرچی ویڈیو ءِ ٹائٹل من زرتا اثر و رسوخ و دومی ہمے کونسلر۔ اے دو ٹائٹل ما مرچی شین سرا گپ جناں اور ساتھ ساتھ واکنگ بھی کناں اور شمارا جو استیں اسٹوری بھی سنائیناں۔ اچھا، اور سرا ما گپ جناں اثر رسوخ ءِ سرا کہ انسان ءَ یک چیزے گوشاں لالچ، تو یک لالچے پہ وتی جند ءِ ذات ءِ واسطہ، دومی دیمے مردم ہم لالچ داری گوں کہ آئی جند ءَ را ہم لالچیں گوں۔ گڑا ادا چی استعمال بیت؟ اثر رسوخ استعمال بی۔ آیا ما اے مردم ءَ را اے چیز کہ منی کرا اتاں 10 لکھاں، 15 لکھاں، 3 کروڑاں، 4 کروڑاں، ما شان توگ ءَ را پکنی یا شان بدنگوں، کجام کار ءَ پکنی؟ تو گڑا تو نوں اثر رسوخ استعمال کنے بھائی، جستیں اے بارے مردم منی سر چکا اثر داری، منی واسطہ چکا ویلیو داری، چکا شیک سسٹم ہے، گڑا تو یک کارے گمشی لازم کنے اور اشرا اعتماد زورے اور پدا اشرا چیزیں فائدہ دے، باقی چیزاں تو وت ورے۔ ٹھیک ہے؟ اے اثر رسوخ ہے۔ باقی درتا پچ غریبیں مردمے، آئی چاہے کارے کرتا، سیاسی گو پارٹی گون بوتا، یا این جی او سیکٹر تا گون بوتا، یا اے دگہ مچنے تو گون بوتا، گڑا اے مردم جو استیں بیچارگ اگنور کنگ بی۔ اے مردم را آوڑیں ویلیو دیگ نبی، یعنی ترا گمشی نہ اثر است نہ رسوخ است، اس کو جانے دو بھائی، چلتا رہتا ہے۔ دومی مکان کونسلر سرا۔ اچھا، کونسلر ءِ وجہ یک بلائیں رولے پہ وتی غریبیں مخلوق کے واسطہ میتگ ءِ تھا۔ نوں کونسلر کنچے؟ ما و ہمے سرپد بیں کہ کونسلر یک بلائیں ذمہ داری کہ اے مردم کہ کونسلر وتی وارڈ ءِ تھا کامیاب کناں، اشرا دیما براں، پولنگ اسٹیشن اشرا اوشتاریناں، پولنگ ءِ سرا اے اوشتاتاں مرد یک پہ یک ءَ کائیں وتی ووٹاں اشرا دیں، اشرا کامیاب کناں۔ نوں سال ءِ سرا یک فنڈے کہ جوڑ بیتیں، اے فنڈاں زوری کونسلر گوں ہما سربراہ ءَ، وتی چیئرمین ءَ یا میئر ءَ کجام وڑا ساز باز کن یا اثر رسوخ استعمال کن، وتی علاقے واسطہ کارے کن، سکا شریں کارے۔ وتی علاقے واسطہ فنڈ مگی میاری، علاقے مردماں فائدہ مداں، تو علاقے تا گڑا اے کونسلر ءِ ویلیو کم بی، پدا علاقے مردم سوال کن اور لنکک چست کناں۔ نوں اے کونسلر ءِ کار چی ایں؟ اے وتی علاقہ ءِ مردماں اعتماد ءَ بزوری، چونکہ ما گندگ ءَ آیاں، ادا علاقہ ءِ مردماں اعتماد ءَ زورگ بوگ ءَ نہ ایں۔ انوں کہ فنڈ آتکگاں، پنجگور ءَ من گپا جنگاں، پنجگور ءِ کونسلرانی من گپا جناں، چاہے خدا آبادان ءَ بہ باں، یا کہ تچکان ءَ بہ باں، یا سردو ءَ بہ باں، یا غرض اے دگہ علاقہانی کونسلر بہ باں۔ بازیں پیمانے ءَ مخلوق وتی کونسلاں چیزے جو میٹنگ کرتا و بازیں ہمے جاگہ چیزے مردماں گوں میٹنگ نہ کرتا و میتگ ءِ نزدیک ءَ بھی نیاتکگاں۔ ٹھیک ہے؟ و مردماں جست نہ کرتا کہ بھئی کجام کار کنگی علاقے واسطہ، چے کنگی، حالانکہ زر ہمے میتگ ءِ گا، ہمے محلہ ءِ گا۔ بلدیاتی الیکشن کہ بوتا، اے مقصد ہمے بوتا کہ ہما جستے کمیونٹی جو ہستی، اودا کہ زندگی گوازینگا، اودا کہ آبادی کنگا، ہما کمیونٹی را فائدہ برسی۔ ما اوورآل پنجگور ءِ گپاں، چاہے ٹوٹل پنجگور ءِ مردم منی مردم اَں، منی جند ءِ تعلق چہ پنجگور ءَ ایں۔ و اے ویڈیو ما ہمے واسطہ بلوچی بنانا تاکہ شمارا معلوم بی کہ انو شمئے فنڈ آتکگاں۔ اگہ کسے جاگہے ءَ را کونسلر ہستے، شما گوں مئی باقاعدہ برے رابطہ بکنی، آرا جست بکنی، فنڈ کجا شتاں، کئے برتاں، یا فنڈ نوکی کائنتیں، فنڈ مردم ءَ را رسنتیں، آ کجام خرچ کنگی اَں، چی سر خرچ کنگی اَں، تاکہ علاقے ءَ را، علاقے مردماں فائدہ برسی۔ اے وڑا کہ شما آواز چست نہ کنی، شما خاموشی، سکمن و بکمن، من یب جروکی، گڑا شمئے حقانو بھی حقا با، شمئے دوستیں ڈاکا بھی جناں۔ خاموشی گناہ ایں۔ مردم آواز پکاں، گپ بجاں، گوں مخلوق ءَ جستیں ما کہ ذمہ داریں مردمانی کرا برو، نزدیک برو، پرچا تئی حق ایں۔ انچو کہ تو بیمار بے، تو اسپتال ءَ تئی علاج کنے، تو تئی علاج کہ کنے، تو صحت مند بے، تو پدا کار کنے، گردے، ورے، چکرے، سوچ و فکر کنے۔ اگر تو ڈاکٹر کرا مر، تو شما گسا نشتوں، منی کار بھی نہ، اے وڑ نہ۔ اگہ تئی علاقے فنڈ چیزی کہ تو لازم اودا ترا ریگی، اودا رابطہ کنی، تو جست کنی۔ منتوار شمئے، اور میں امید کنی کہ شما جستے منی ویڈیو یا شیئر کنے اور میں گپاں پسند کنی۔ شکریہ۔